رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکن لگے ہو۔ اور جس طرح کہ تساں کی نائٹ ولاگ وچ دسیا سی کہ ویلڈنگ جیڑی ہے نا، او دوواں سائیڈاں نیاں پلیٹاں نی فائنل ہوئی گئی ہے، اور اس ویلے دوئے سائیڈاں جیڑیاں انہاں کی بیلنس کری رہے ہن، اور انشاءاللہ بیلنسنگ تو بعد اج انشاءاللہ سیکنڈ ٹائم کنکریٹ جیڑی ہے او فائنل ہوئی جاسی، اور اس طرح میرپور سائیڈ پر بھی سیکنڈ سٹیپ جیڑا ہے او فائنل ہوئی جاسی، اور اس تو بعد انشاءاللہ ٹاپ نا جیڑا سٹیپ ہے نا، اس نے اندر پھر سریا نا کم سٹارٹ ہوسی، اور پھر اس طرح انشاءاللہ اے سٹیپ مکمل ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج تاریخ 22 نومبر 2025 اور دن ہے ہفتے نا، اور اج نے ولاگ تساں دساں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ اج سارے تو پہلے تساں کی جناب پرانیاں جیڑیاں یاداں نا انہاں چ لے کے جاساں، اور تساں تکو کہ ٹریکٹر جیڑا نا او ہل بانا پیا زمیناں نے اندر اور کنک راہن لگے ہوئے نے۔ اے ساری صورتحال تساں کی دسی کے پھر تساں کی جناب پانیاں نا ویو وی دساں، اور اینڈ چ جاساں تساں کی لے کے انشاءاللہ میرپور سائیڈ ٹاپ اپر، اور تساں کی جناب اوپر ٹاپ نا سارا ویو دساں کہ اج اوپر کیا کم ہوئی رہیا ہے اور کنکریٹ جیڑی تیاری ہے نا سیکنڈ سٹیپ نی، او کتھا تک پہنچی ہے۔ تے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ روز میں تساں کی زمیناں دسنا سا کہ جنہاں نے اندر ٹریکٹر نال ہل وائی ہے، اور اج تساں کی میں لائیو دسن لگے ہاں۔ کیونکہ جیڑیاں اس سائیڈ دیاں زمیناں نا، اس نے وچ جیڑا صحیح پراپر طریقے نال جس طرح کاشتکاری ہونی ہے نا، اس طرح ادھر زمیناں بانے وی ہن اور کھاد وغیرہ وی لانے ہن۔ لیکن جیڑا بالکل اگلا ایریا ہے نا، جتھا پانی ہے، اس سائیڈ پر پھر جس طرح جس طرح پانی ڈھلنا جانا نا، تو اس نے اندر چھٹا ماری چھوڑنے خالی کنکے نا، تے مڑی کے کنک جیڑی ہے نا، او تیار ہوئی جانی ہے۔ اے تساں ویو تکن لگے ہو جناب، ڈمرال گراں نا۔ بڑا خوبصورت جا ویو، اور اے سارا ماحول تکی کے نا تے صحیح اے جیڑا نا ویلیج نی یاد اچھنی ہے کہ گراواں چ جس طرح ایک سسٹم ہونا نا، ہل بانے نا، پھر کاشتکاری ہونی ہے، اور سیم لائک ایہا جا ماحول ہے۔ ادھر ڈیم نے نال جیڑے ایریے نا، انہاں وچ لوک کنک راہنے ن اور پورے سالاں نی کنک جیڑی ہے نا، بلکہ اس تو ایکسٹرا وی تیار ہوئی جانی ہے انہاں کول۔ کیسا لگی رہیا تساں کی یہ سارا ویو تکی کے؟ کیونکہ اصل جڑی پہچان سی نا انہاں لوکاں نی، جڑا وے او زمینداری سی، کاشتکاری سی، اور اے ٹریکٹر تے جڑا ہن چلے نا، اس تو پہلے جڑا وے او بیڑے ہونے سن، بیل، انہاں نال ہل بانے ہونے سن اور زمینداری کرنے سن، اور خالص جڑا نا او اپنی خوراک تیار کرنے سن۔ لیکن اللہ معاف کرے، جڑا اج کل اساں آٹا کھانے آں، جڑا بازاری آٹا جیا جا ہونا وے، او تاں تساں کی بہتر ہی پتہ ہے اس نے اندر کیا کیا کیمیکل ہونے ہن۔ تے کس طرح نا جناب اساں او فوڈ کھانے آں۔ بس کوئی بھی چیز کھانے دی جڑا تکی سکنے ہو تساں کہ ہر چیزاں نے اندر ہی ملاوٹ ہے، چاہے او نمک بسار ہے یا چاہے کوئی آٹا تکی لو، چینی جڑی ہے او سب تو بڑی ساڑی دشمن ہے۔ اس طرح بے شمار چیزاں جڑیاں نا او اساں نی خوراک جڑا نا او بدلی گئیاں، کیاں کہ اساں اے کاشتکاری چھوڑی چھوڑی ہے۔ اچھا، ہن جلنے آں مزید اگے، ڈمرال گراں نی مسجد ہے سامنے۔ اے وی جناب پانیاں چوں باہر کافی زیادہ آئی گئی ہے، اور ادھروں پانیاں نا کیا جا ویو ہے، اے وی تساں کی دسنے آں، اور پانیاں نا اج نا لیول ہے نا، او وی تساں کی نال شیئر کرساں اج۔ جی جناب، ہن میں بالکل اینڈ پر آئی گیا، اور سامنے تساں تکن لگے ہو اپنا پروجیکٹ، سائیڈ ویو تکو ہاں۔ بڑا خوبصورت جا ویو، اور پانی جڑا نا او ہن قدرے کم ہویا ہوا ہے، اور اج نا جڑا پانی نا لیول ہے نا او 1222 ہے۔ فل نا لیول تساں کی پتہ ہے 1242 پر پانی فل ہونا ہے، لیکن 1222 پر پانی پہنچی آیا۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ کنک جڑی ہے نا او مولی بھی آئی ہے، کیونکہ جیسے ادھروں پانی لتھا سی نا تے اس سائیڈ پر چھٹا ماریا سی، تکو اے سارا ایریا، اے ہن کنک مولنا ادھروں سٹارٹ ہوئی گئی ہے۔ اور جڑا ایلا ایریا وے نا، اتھا بھی چھٹا ماری کے تے کنک راہی وی ہے۔ اے جڑا نا ہن آہستہ آہستہ اس سائیڈ پر بھی کنک مولنا سٹارٹ ہوئی جاسی۔ اور ادھروں تکو ہاں ویو کتنا خوبصورت۔ اور مزید کچھ دن بعد نا اے جڑا مسجد ہے نا، اے بالکل باہر آئی جاسی۔ اور اس نے نال قبرستان بھی ہے وے۔ بڑا خوبصورت جا ویو جناب تساں تکن لگے۔ اور ٹھوآ ہریام برج نا میں جائی رہیا ساں ٹاپ والی سائیڈ پر، تے پھر جڑا اس سائیڈ پر میں ویو تکیا نا، اسپیشلی جڑا کنک راہنے سن پے، تے میں سوچیا کہ ادھروں اج ولاگ سٹارٹ کرنے آں اور پھر تساں کی اینڈ چ جڑا نا لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر۔ ویسے تساں راتی ماڑا جڑا اسپیشل ولاگ ہے، او تساں تکیا ہوسی، اس نے میں رات نی ساری ایکٹیویٹی دسی سی کہ کس طرح جناب جڑا سیکنڈ سٹیپ ہے نا، اس نی شٹرنگ کس طرح ہوئی رہی ہے اور ویلڈنگ نا کم جڑا نا، او ساری صورتحال میں دسی۔ اگر تساں ولاگ نہیں تکیا، تساں لازمی جائی کے تکو۔ اور اج بھی جناب ہن تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر اور دساں تساں کی کہ اس سائیڈ پر کم کتھا تک پہنچیا، اور جڑا سیکنڈ سٹیپ نے اندر جڑا کنکریٹ پینی ہے نا، اج انشاءاللہ شام تک جڑا نا او کنکریٹ سٹارٹ ہوئی جاسی سیکنڈ سٹیپ نی۔ پھر دو سٹیپ جڑے نا برابر ہوئی جاسی، جس طرح اسلام گڑھ سائیڈ پر بھی دو سٹیپ ہوئے نے اور ادھر بھی، اور پھر اس تو بعد ٹاپ والی سائیڈ ہے جڑا، اس نا جڑا سریے نا کم ہے نا، انشاءاللہ پھر او سٹارٹ ہوئی جاسی۔ گینتری ورک نے اندر جڑا سیکنڈ سٹیپ ہے، انشاءاللہ اس نیاں جڑیاں سائیڈ وال بنتی ہے نا، سائیڈ نیاں جڑیاں دیواراں ن، اس نی اج انشاءاللہ کنکریٹ اس۔ اے ساری صورتحال جناب تساں کی دسی ہے میں پانیاں نی، اور جناب تساں کی تھوڑیاں پرانیاں یاداں وچ بھی لے کے گئے ہاں کہ کس طرح پرانے زمانے جناب لوک زمیناں جناب واہنے ہونے سن اور کنکاں شنکاں راہنے سن، کیا خیال ہے؟ تے اچھا، ہن جناب تساں نال ملاقات ہونی ہے ٹاپ والی سائیڈ پر، رٹھوعہ ہریام برج میرپور نی سائیڈ، اور تساں کی جناب ٹاپ نی جڑی ہے نا ایکٹیویٹی او دسنے اج نی۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ گینتری ورک جیہڑا ہے او سٹارٹ ہے، اسلام گڑھ سائیڈ بھی اور میرپور سائیڈ بھی، اور جیہڑا مڈل والا 160 میٹر ہے نا، اس کی انشاءاللہ فائنل کرنا ہے۔ اور اس سلسلے چ جیہڑا دو سٹیپ جیہڑے نا او اسلام گڑھ سائیڈ پر فائنل ہوئی چکے نا گینتری نے اندر، اور میرپور سائیڈ پر گینتری نے اندر جناب اج دوسرا سٹیپ ہے نا جیہڑا اس کی فائنل کری رہے نا۔ اور راتی تساں کی میں کمپلیٹ اپڈیٹ اتھا نی دتی سی کہ شٹرنگ پلیٹاں جیہڑیاں نا انہاں کی فکس کرن لگے ہوئے نا، ویلڈنگ کرن لگے نا۔ اور اج انشاءاللہ سیکنڈ ٹائم میرپور سائیڈ پر بھی سیکنڈ سٹیپ نی کنکریٹ ہوئی جاسی، اور اس طرح گینتری نا جیہڑا پہلا سٹیپ ہے اس نے وچوں جناب دو سٹیپ ہوئی جاسن، اور فیر آخری سٹیپ جیہڑا ہے او انشاءاللہ چھت نا ہوسی۔ اے تساں اج نا تازہ ترین ویو تکی رہے ہو۔ اور جس طرح کہ راتی تساں کی دسیا سی کہ ویلڈنگ جیہڑی ہے نا او فائنل ہوئی گئی سی، اور اس ویلے تساں تکن لگے ہو کہ دوبارہ جیہڑا نا چن کٹیاں نال سیٹنگ کری رہے نا، اوپر ٹاپ اپر بندہ کھلتے ہے نا، اس ویلے دوواں سائیڈاں نے جیہڑے پلے نا اس کی بیلنس کری رہے نا۔ اور درمیان وچ جیہڑا تساں تکن لگے ہو انہاں اک پیمانہ رکھیا ہونا ہے، اور اسلام گڑھ سائیڈ اپروں وی جناب اس کی تو چیک کرنے نا، اور ادھروں وی، اور بالکل لیول کری کے تے فیر اس کی اس نے اندر جیہڑا نا کنکریٹ ہوسی۔ اور اج انشاءاللہ شام تک جیہڑا ہے او متوقع ہے کہ کنکریٹ جیہڑی ہے نا سیکنڈ سٹیپ نی او فائنل ہوئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ پر دو سٹیپ جیہڑے نا او مکمل ہوئی چکے ہن، اور میرپور سائیڈ پر جیہڑا دوسرا سٹیپ ہے اج انشاءاللہ فائنل ہوئی جاسی۔ اور فیر انشاءاللہ اس نا جیہڑا تیسرا سٹیپ ہے نا، جیہڑا چھت اس نا، اس نے اندر فیر سریا جیہڑا ہے بننا شروع کرسن، اور فیر انشاءاللہ اس نے اندر بھی کنکریٹ ہوسی۔ اور اس طرح فیر گینٹری ورک ہے نا جیہڑا، اس نا اک سٹیپ جیہڑا ہے او فائنل ہوئی جاسی، اور فیر اس کی جیہڑا تھوڑا ریسٹ دیسن۔ اور اس تو بعد فیر جیہڑا نا اس سائیڈ اپروں وی اک سٹیپ اگے جاسن، اور اسلام گڑھ سائیڈ اپروں وی اک سٹیپ اگے جاسی۔ اور بڑا خوبصورت ویو ہوسی انشاءاللہ۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ جیہڑا سیکنڈ سٹیپ نی کنکریٹ کرنے واسطے بیلنسنگ جیہڑی ہے نا او ہون لگی ہوئی ہے، اور ساری لیبر جیہڑی ہے بالکل اینڈ اپر کھلتی ہے، کیونکہ چن کپیاں نال جیہڑے سائیڈاں نیاں جیہڑیاں دیواراں نا انہاں کی بیلنس کری رہے، کیونکہ ہوا نے اندر سارا سٹیپ ہے۔ اور جیہڑا سریا لگا، اور اس تو پہلے اک سٹیپ جیہڑا وا تساں تکیا سی بڑیاں چادراں لائیاں سن، اور فیر تساں کی لاسٹ دو ولاگ اس نے دسیا کہ جیہڑیاں انہاں نے اگلے پاسے بھی جیہڑا وا نا چادراں لاسن، اور فیر مڈل جیہڑا باکس بنی جانا اور اس نے اندر فیر کنکریٹ بھرن ہوسی۔ صبر، صبر۔ جی جناب، تے اے سارا تساں ویو تکیا ہوا ہے اج رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اپروں، اور تساں کی بیس آلی سائیڈ اپروں وی جناب سارا ویو تکایا ہوا ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ ٹاپ اپر جیہڑا نا باقی جیہڑا لیبر ہے نا اپنا ورک بھی کری رہی ہے، اور اینڈ نی ساری صورتحال تساں کی دسی ہے۔ اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوسی او ساریاں تو پہلے تساں نال شیئر کرساں۔ تساں ساریاں نے پیار محبت نال، تساں نی سپورٹ نال میں شکریہ ادا کرنا واں۔ چینل پر نویں ہو تے چینل ماڑے کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر نیو ویڈیو نا نوٹیفکیشن تساں تکر فوراً پہنچی جائے۔ تے اسے نال اجازت، تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔ ہیں؟ تھوڑا ٹائم پہلے کچھ نہ اپنی جگہ بھیجے نا، تے مڑ جاؤ، مڑ کے گڈی نال چلا جاتا۔ میں تہاڈی